ئەسسالامۇئەلەيكۇم دوستلار، ياخشىمۇسىلەر؟ مەن سۈمەييە. بۈگۈن سىلەرگە تەرتىپكە رىئايەت قىلمىغان كىچىك تۇرنا دېگەن ھېكايىنى ئوقۇپ بېرىمەن. تەرتىپكە رىئايەت قىلمىغان كىچىك تۇرنا. كۈز شامالى چىقىپ، ھاۋا ئاستا-ئاستا سوۋۇشقا باشلىدى. سەپ-سەپ تىزىلغان تۇرنىلار جەنۇب تەرەپكە قاراپ ئۇچماقتا ئىدى. ئۇلار بەزىدە تۈز شەكىلدە ۋە ئاچىمچاق شەكىلدە سەپ بولۇپ ئۇچۇشاتتى. تۇرنىلار ئېگىز تاغلاردىن، چوڭ-چوڭ دەريالاردىن بىللە ئۇچۇپ ئۆتۈپ، كۆللەردىن بويىغا بىللە قونۇپ، بىللە دەم ئېلىپ، زادى بىر-بىرىدىن ئايرىلمايتتى. كېچىلىرى ئۇخلىسا، قاچان بولمىسۇن بىر تۇرنا كۆزەتكە تۇرۇپ، ئۇششۇتۇمتۇت ھۇجۇملاردىن ساقلىناتتى. تۇرنىلارنىڭ ئىچىدىكى بىر كىچىك تۇرنا كۆپچىلىك تۇرنىلار بىلەن بىللە ئۇچۇپ خالىمىدى. ئۇ: «سىلەر بىلەن بىللە ئۇچۇش بەك زېرىكىشلىك ئىكەن. ئەگەر مېنى مەيلىمچە ئۇچۇشقا قويساڭلار، جەنۇبقا ئاللىقاچان يېتىپ بارغان بولاتتىم» دەيتتى. قېرى تۇرنا ئۇنى بۇنداق قىلىش تەرتىپسىزلىك بولىدۇ. ئۆز مەيلىڭنى كۆپچىلىككە بۆلۈنۈپ كەتسەڭ، خەۋپ-خەتەرگە يولۇقۇشلۇق مۇمكىن، دەپ ئاگاھلاندۇردى. بۇنى ئاڭلىغان كىچىك تۇرنا پىسەنت قىلماستىن، مايىقىدا كۈلۈپ قويۇپ، ياخشى گەپنىڭ قەدرىگە يەتمىدى. شۇ كۈنى كەچقۇرۇنلۇقى گۇگۇم چۈشكەندە، ھېلىقى كىچىك تۇرنا بەڭبەشلىك قىلىپ كۆپچىلىكتىن ئايرىلدى-دە، ئوغرىلىقچە ئۇچۇپ كەتتى. ئۇ بىپايان ئاسمان بوشلۇقىدا يالغۇز ئۇچۇپ كېتىۋېتىپ، مەغرۇرلانغان ھالدا ناخشا ئېيتاتتى. ئۇشتۇمتۇتلا پاڭ قىلغان بىر ئاۋازنى ئاڭلاپ، يۈرىكى جىغغىدە قىلىش قالدى. تۆۋەن تەرىپىگە قارىغۇدەك بولسا، ھېلىملا بىر جايدا تۇرغان بىر ئوۋچى مىلتىق ئېتىۋاتقانىكەن. ئۇ بار كۈچىنى، قاناتلىرىنى يىغىپ، ئۇچقان پېتىنە ئۇلۇتنىڭ ئىچىگە كىرىپ كەتتى. ئۇ: «يارىبىم، نېمىدېگەن خاپىلىق! جاندىن جۇدا بولۇشقا تاس-تاس قالدىم. ھە، قايتىپ كەتكىنىم ئەۋزەلرەك ئىكەن» دەپ ئويلىدى. لېكىن ئۇ تۇرۇپ: «ياق، ئۇنداق قىلسام بەك ئەلەم بولىدۇ. ئاۋۋال قونىدىغان بىر جاي تېپىشىم كېرەك، ئاندىن بىر گەپ بولار» دېگەن خىيالغا كەلدى. كۈن ئاستا-ئاستا قاراڭغۇلىشىشقا باشلىدى. كىچىك تۇرنا ئالدىدا بىر ئېگىز تاغنىڭ قەد كۆتۈرۈپ تۇرغانلىقىنى كۆردى. ئۇ ئىنتايىن ئۇسساپ كەتتى ھەم قورسىقىممۇ ئاچتى. كىچىك تۇرنا ئۆزىچە مۇشۇ تاغنىڭ نېرىسىغا چۆل بولسا كېرەك دەپ پەرەز قىلدى-دە، كۈچىنى تېخىمۇ يىغىپ، ئاران دېگەندە بۇ ئېگىز تاغدىن ئۇچۇپ ئۆتتى. لېكىن تاغنىڭ بۇ تەرىپىدە كۆل بولماستىن، پەقەت قاپقاراڭغۇ ئورمانلىق كۆرۈندى. ئۇ ئەنە شۇ چاغدا يولدىن ئازغانلىقىنى بىلدى. كىچىك تۇرنا ھارغانلىقىدىن ھېچ ماغدۇرى قالمىدى. يەرگە قونۇپ ئارام خۇددى بىر ئۇخلىۋالغۇسى كەلدى. لېكىن ئۇشتۇمتۇت يەنە: «كىم ماڭا كۆزەتچىلىك قىلىدۇ؟ بەلكى بۇ يەردە تۈلكە، بۆرە، ئېيىق باردۇ؟» دەپ ئويلىغانسېرى ئۇنى قورقۇنچ باستى. ئىلاجى بولسا ھازىر بېرىپ كۆپچىلىككە قوشۇلۇۋالغۇسى كەلدى. بىراق قاپقاراڭغۇ كېچىدە ئۆز سېپىنى نەدە تاپالىسۇن؟ ئۇ ئەلەم بىلەن يىغلىۋەتتى. دەل شۇ چاغدا ئورمان ئىچىدە بىر بۆرە دەھشەتلىك ھۇۋلاپ چىقىپ كەتتى. قورقۇپ جېنى قالمىغان كىچىك تۇرنا دەررۇ قانات قېقىپ ئاسمانغا كۆتۈرۈلدى. گەرچە ئۇ ئاسماندا ئۇچۇپ يۈرسىمۇ، يەنىلا قورقاتتى. كۆپچىلىكتىن بۆلۈنۈپ ئۇچۇشنى ئىنتايىن خەۋپلىك ئىكەنلىكىنى، كۆپچىلىك بىلەن بىللە بولغاندىلا خەۋپسىز بولىدىغانلىقىنى شۇ چاغدا ئوبدان بىلدى. تەرتىپكە رىئايە قىلمىغان كىچىك تۇرنا ئاخىرى كۆپچىلىكنىڭ سېپىگە قايتىپ كەلدى. ماقاللار. بىز بىرلىك بولماي تىرىكلىك بولماس. كۆپتىن ياخشى ئەقىل چىقار. ئايرىلغاننى ئېيىق يەر، بۆلۈنگەننى بۆرە يەر. خوش.